السلام علیکم۔ وعلیکم السلام، چی حال ادا؟ خیر، میرا دوری اللہ رحم۔ شاعر عرضی تو کہے دا؟ جی ہاں، تو کہے دا؟ ما سری حیدر بگٹی تو کہاں سوئی اردا۔ ہاں، سری دوری ہے، ٹھیک ہے، خوش ہے، چی حال نے دا؟ الحمدللہ، خیر، میرا دوری ہوں، شاعر خوشوں کاری آتا ہی چی حال دا؟ سری میں بڑا دوری ہاں، علاقہ جوان ہے، گرمی مٹی بنگا باز ہیں، اور 20 گھنٹے آ چو۔ اب درگ پر گئے اور امبر جنا زور آخیں بشام چین ویسا، ان گاڑی اڑے لد نہیں نا۔ ہاں، مرشی بنگا اور بیسا۔ جند علاقہ خاصی اور 20 گھنٹے دی جو بڑا اور بیسا، مرشی دی گرمی اب سے باز ہیں، جڑے جکتی ہیں اور مرشی چین ویسا۔ ہاں دا۔ تی حال نے سری تی علاقہ اور ایک بار اسٹے تو تانڈے آنے تے چی حال ہے؟ خیر میرے اللہ رحم سوئی ہاں شاعر تی دعا گوں خیر میرے گشکاری سوئی یار بنا معاشقی آت کے جنہ تکاں۔ آت کرنی چیزیں نام بھلے کشتوں دا۔ او من گئے حالا میں علاقہ ہے ڈیا یار ہفتہ بھی گئے اور چنوی دا اولا اور 20 ہاں۔ جی۔ یا شاعر خیر میرے دوری ہوں خوش شکاری آتے چیال والے تو دا علاقہ نے شاعر۔ من کٹگا چمالنگا اشتو پٹیاں بارڈر نزیاں۔ ہاو دا۔ منا زگا گڑو دی پٹیاں گڑو مری بگٹی بزدار دومی بلوچ نے۔ دنگ چکا جکو زوراں دگا۔ ہاں۔ اچھا، تی یار میرے صحیح۔ اے چوانے کا مانشتی ہوئی داڑ مری باز ہیں۔ ہاں۔ ایرا ما مری علاقہ نشتی ہون گا مر رگا گڑ پٹانے، چی کاکڑے، چی ہزمازی، ہزمازی کاکڑ رلی۔ جی ہاں، گڑ موسیٰ خیل ہیں، بڑا لونی ہیں، ہمیں پٹانا۔ تی یار تا خوش ہے۔ یہ خوش ہوں دوری، سری ٹھیک ٹھاک ہوں دوری ہوں من نے۔ تا خوش ہے، تمہارے کھانے سکتے آتا خوشحالی ہے، کنے آتا چی حال ہے؟ خیر، میرا تی دعا اٹھے پاسی بی گئے، مست میں یار یہ شاعری جنگی مارتم کدی بے گئی۔ ہاں۔ مست میں شاعرہ فون کنا، رابطہ کنا، اڑال وال کنا، مست میں تئی پیرا پو بیاں۔ سری ما کمے بیتے ما دے منا فرماش بلا باز ہیں، مڑ یک بیت گانے شاعر زور نہ گاں۔ ہاں۔ انگہ جرنی صحیح شاعر ہے، میں پیس درو کما گائیں۔ ہاں، چکتر گرگا شاعر۔ نہیں تو من سری لک گرگا، لک آگے تفی نہیں۔ لک گرگا ماشاءاللہ۔ ہاں۔ لک گرگا مست ماشاءاللہ۔ ہر شاعر لک روپے من لوٹگا گڑ دے۔ یا شاعر اولا فرمائشات کیا ہے، شاعر رند گڑ جنانی۔ ہاں، شاعر کھائے، شاعر؟ ہاں۔ ہاں، چو ہے مردم، بگٹی ہے۔ نہ، ہاں، مری ہے۔ اچھا، اچھا، مری ہے۔